Binato ang mga bahay at sinunog ang mga sasakyan. Yan ang sinapit ng ilang mga Palestinian residents sa Quarriot noong Martes sa kamay ng Israeli settlers. Alamin natin ang mga karagdagang detalye mula kay Marjorie Quintos. Ayon sa isang report ng opisyal na Palestinian News Agency, ilang mga bahay ang pinagbabato at 7 sasakyan sa Quarriot Village ang sinunog ng Israeli settlers noong Martes. Ayon sa mga residente na ang ilan ay sinaktan din, hindi naligtas ang kanilang mga tahanan. احنا في الدار قاعدين في امان الله. فيش حدا طبعا في الحاره نهائيا، فاجأنا في صوت ضرب ودبش وحريق ودخنه. فتحنا الباب اللي هو في مستوطنين عدد كبير يعني. عدد كبير وفيش حدا، وحركوا السيارات وحركوا الدور وحركوا وكسروا الحاره جميعها طبعا. حركوا لا يقل عن جزء 10 سيارات. زي ما انت شايف يعني وشفت في عينك. شوف هي حركوا الدار وهي السيارات كسروها. تفاجئنا في العدد يعني عدد كبير حوالين الدار وحوالين الحاره جميعها محاوطينها من كل الجهات واعتدوا على الناس في الضرب. وانا طلعت من الدار يعني طلعت من الباب يعني ما توقعتش انه هالعدد اللي قدامي لكي وي اول ما طلعت ضربوني في شو اسمه في العصا. والله ما احنا عارفين شو بدنا نساوي يعني بطل حتى امان في الدار. بطل امان في الدار يعني شوف قديش بعيد داري عن المستوطنه. عادي اجوا قطعوا مسافه مشي. قطعوا مسافه واجوا بدهم يحرقوا لولا يعني اني لحقت حالي ولا حركوا دار. Ayon pa sa isang residente, nakatakip ang mukha ng mga umatake sa kanila. اللي صار عندنا اليوم الظهريات 40 مستوطن طلعوا عن طريق العين ملثمين، هجموا على السيارات، اخوتي باب الدار حركوا سيارة اخوي برضو الله ستر دار اخوي الثانية، وهجموا على بيت اهلي في الحجار في العصي، يعني دخلوا جوا الدار جوا الحوش، يعني مناش امان نهائي عندهم، مناش امان نهائي، يعني في بيوتنا وما فيش إلنا امان. Isinalaysay ng isang taga-Quarriot kung paano ang ginawang pag-atake sa kanilang tahanan. Tanong niya, nasaan ang kapayapaan ng loob kung ganito ang sitwasyon? سكرت الباب بالكفل هون، رديت رحت هناك كسر الباب هون، رديت رحت هناك سكرت، الحمد لله ربك حميد سكرت وصارت لك هالصوت، وصاروا يبلشوا كسر يكسروا. صاروا كمان هون جيراننا حركوا لهم السيارات وصاروا الناس تصيح. بس انا الرعب اللي يعني انا لحد الان مصدومه. يعني الرعب اللي شفتها أنا بصراحة عمري ما عشتها، فمش عارف أنا شو هالوضع ولحد وين يعني هالإشي وليش الخوف نعيشه مع إن إحنا ببلدنا يعني عايشين، إحنا مش عارفين شو نعمل شو نحكي شو نساوي. Ang West Bank ay nasa pagitan ng Jordan at Israel. Nasa gitna ito ng ilang dekada ng labanan ng Israel at Palestinians mula nang sinakop ito ng Israel noong giyera sa gitnang silangan noong 1967. Sa kasalukuyan, nakakalat na ang mabilis lumagong Israeli settlements sa lugar. Maraming bansa ang natuturing sa Israeli settlements na illegal sa ilalim ng batas internasyonal, isang bagay na itinatanggi ng Israel. Plano na rin ng right-wing government ni Netanyahu na gawing karugtong o annex ng Israel ang lugar. Marjorie Quintos para sa Mata ng Agila International, trusted, connected, on point.